چه ده ملک بانده با خدای کم عظیم قهر نازل ای او دا ملک خدای کم قهر تا ساتل ای او بے گوری که جوندی وی پا جوند بے تماشی او کئی چه دا ملک خدای کم قهر تا ساتل ای توفان با پیرازی سیلابون با پیرازی تماشی با او کئی او دا گناه طول زمونگ دا ز خزه نگرمون خزه چشی خزه چی اوس پا دی سرک باندی روانی یا دو پتاخی یا والا گاوام تو گورا چی دامانا بیا بار روز او یا اعلانو کم چی چا خزه بارو لی دا داغشوان تو گورا چی مانا خزه روز و بوئی گئی تاسو یا تاسو سشی خفا نشی خفا کی گئی ما دا خلق بلاری شکولی نو دی اجراگانو ویلی چی دا مونگ سا بلاوالی و مونگ لاری نشو شکولی رازی چی مونگم لار شو سلور اجراگان را غن شوی دی و دری پا جوارو که پت ناستی و یا اجرا پا لار که ناست پی دا پاس کلال را غلی ده لوخی موخی خرس کری و خر مخ که ده کلال ور پسی ده لخت ور سره ده نا اجرا ور توی چه کلال ماما منگلی و لار شو که او کس در سره ای کلال چه ور تا کتری چه وی ده خو اجرا ده اگه بیل ها ویل منگلی و لار شو که او لخت ور سره و چه یو شنگ ده وگل ور کرد و دره گه ویل ستر اجرا با او زمان پیسی علی اجرا منده کرد چه منده کرده ده نور و اجراگانو تاوی چه خوره را پاس ای ولی ولی پیجندو کلال ماما او پیجندو نو من خزو پیجندلی چه ده اجراگان دی تاسو ورسره روان نه ای چه خزم روانی کلی و پا نکریزو گڑیگی پا سرک ورسره روان یه که نه پختنو تاسو ورسره نه ای چه خزم پا سوزکای که کنولی یا پا دیتسن که او ڈولکیا یا دبلی امور سر ایخی اگا دبلا گا گئی او ڈولکیا گا گئی اس تاس خد ور تلاسو نا پڑا کئی دا سی یہی کنی نخو آگئی پی جندلی ککم یو در کی شیخی او خد دوی جی خد خدا یتا گو رخم رکینا دا جمعات کی گیر خوز آوا زبا دا یوزوی دے وادی دے دا غارمان بنو باسم زا ستتت کولی شی بیا نو گناہ ٹولا دا سڑو دا سو ظلم عظیم چے پا دے ملک کی گی او دا خلق و عصمت تبا کی گی دا دا سڑو گناہ دیکھو گو رہی خضا دا سے شہد ہے لکا دا قصاب دا دکان غواہا دا سے شہد تا چے دا قصاب نوے چلکا دا کیمی تکا راک او سرطی که دل دراکی و پلاس که دیده سی بربند نیولی او روانی نو پاس نکه پی تپوسان و را غوطاو والا نو تپوس لبا گناکی کزان لبا گناکی تپوس پیجه نی؟ ای ماما تپوس پیجه نی؟ پاوو گردی نو لاس که دی بربند تکا نیولی دا او پاس نکه تپوس را توب که در نیو تختولا او تاوی چوی دا تپوس خوڑیر لی ارامی ارامی تپوس نو ارامی تاوی وغا جزوگوالی پتای اوڑی گتای که واچی کاغس که تاو کی تا بربند نیولی وا یا پی تپوس را توب کو یا پی سپی را توب کو یا پی پیشو را توب کو ٹک شدی نو خزا سرا تیکا دا تا چه بربند روی استا سرا کو تا او تپوسانو پی را توب کو نو گناستاو کده وغی وا یا دا تپوسانو وا نو گناہ دا سڑو دا دا سچے پا ملکی کی گی گناہ دا سڑو دا او گناہ دا حکومت تا پا 43 کال کے دا سڑی دا زامن حکومت پا دے ملک رانا گئے پا 43 کال تال دروغ جن
فراد او دھوکا ننو گورا ٹول ملک دا ڈم توب دی پو دے ٹول ملک اغا کم ڈم توب دے چے اغا پا دے ملک کے بند دے شتا دا سی ڈمی پا کی کلاو دی کنا پا پیخور کی دا معززین و دا ڈم توب دا پارا نشتر حال جوڑ کرے دا غریبان و دا ڈم توب دا پارا چے سجوڑ کری اتا سو گو رہی لگی آئی ما تے دے تشریحات و ضرورت نشتا زا بیلانو کم چدنن نبا یاو ڈما پا ملک کے نہیں دیاو برمی نیسی تالے ڈمی رانی سم اور سوک چے بے نکاہ گرزی ورطا یاو یاو نکاہ کو مجالش چمانا ڈما پاتی شی پا ملک مانا بربند خزاو گوری پا ملک نو خبر مامی آیا دا غسلو رو اجڑاگانو دا دا یاد لرائی دے خزو منگ پی جندلی کتوے دا خزو جواب سو کولے شی جلوسو باسی خزا با مانا جلوس رو باسی یو لاتی چارج پہ کوم چی دا گٹھائی والا ماتی کم دو درے اولا خضا خودی بیا دا جلوس نامہ والی اس جمہوریت تے سے ازادی دا جلوس تے جلسہ دا ہائے ہائے حیادار و خلق و ناموس لوٹ شوے حیادار و خلق حیادار و خلق و ناموس نہیں لوٹ کی گی دے بے حیاء و ناموس لوٹ شوے تا پوشی پا خبر دا بے حیاء و ناموس لوٹ شده زما دلور چه بربن فوٹو پا اخبار کے راشی ما نلوی دبلدین ببل چوکی ننننی اخبارو ناو گو رای دادا چه لون دی چه دادا دا سی ناستی دی پکی دا سی دادا چه لون دی ننننی اگو مشرق ہو گو رہی جنگ ہو گو رہی دا منس پانے ہو گو رہی ننانی اخبارو نہ ہو گو رہی بیا دا سنیما دا ستا پی خور کے بیسکوپو نہ چی دی مانا بیاو بیسکوپ پاتی شی واللہ چھ بلڈوزری پی ہو گرزو نن بیسکوپو نہ دا حکومت تی حکومت تی ٹیکسو نہ علی دا قوم بچی پکے تبا کی گی کنکی ہاں دا قوم اولاد پا کی تبا کی گی کنکی نتما تواید چی حکومت دا خپل ٹیکس دا پارا و دا خپل گٹے دا پارا دا سی ڈیپو جوڑ کرے چی دا قوم بچی پا کی تبا کی گی چی توست ماچس راوالی او پزان دے دا خور و تیلہ چولی او ویچ زان لطیلہ اور کمزور تی ما تو اینا ما وینا ورکوم ما خود ہے تو گورا تبا کی گی وینا نو پس لورم ظلمات سور پکا دی تیزی در کشواما و دروائی ٹھیک شو او سچ کری تاسو کری سچ کوئی تاسو ہی کوئی سچ در سرکی گی خدای چا سر ظلم نک خدای ظالم نک رحیم و کریم سو ظلم چھے کوئی زان سرے پخپلہ کوئی نو چھے سدی کری پخپلہ دی کری زان لدی تیلے ورم کو پخپلہ او بیاوے چھے ہے اس وزیدم ظلم را سروش سنگا ظلم چھے خوار چھے زان لدی پخپلہ تیلے ننن منگلا اوی دل کے پپول جل اٹھے جگر کی آگ سے دل کے پپولے جل اٹھے جگر کی آگ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے نن پاکستان تا اور دخپلی ڈیوے نہ لگے دلے سن لگیا دے تباکی کی یو پارو یلتا وزیر علا کے نولے دے
جام صادق نمیره شکلی پی اخبار کی بم کتلی نزدین ایدر تا خدای مخ آیا اپلیت مردار شکلی چه او گوره آغا دیل که مارانو تا چی بیم غگی تک شو آغا دا پاروی وزیر علا کرده ده سند تباکی گی لگیا ده سند غرکی گی لگیا ده آ پارو دا صدر سیب خوخت لره کئیه نا نو صدر سیب نن انگریزی اخبار کی او گوره صدر سیب ورغلی ده سند تا ور تا بیم غگی او چی بیم غا گئی نو پیٹار ور تا دا مار پروت دے آمار دا پیٹار نراوتے پا بیم کے ور ننوتے دے او دا صدر سیب دے خلی تا جبا وئی دا چی چا تا بیم غا گئی دا پیٹار کے مار خونتا کے نو لے دے کنا لاؤس ور تا بیم وے سن تبا کی